افروگر ربر و دا سالادار پترگی گلی برای مسلمان گل خلق خوبن و فقیر و هجار گل همیابن عمر اکور خطابی بجن اگر تو خلق مدینه نبای گوت والله تا عمر نمیاسی گوت چی تا نمیاسی گوت چی نشانت خلاصن کنیر دبی کسی نبون والله گوت جرگ اکبر بو گوت آنات زنیا بس سر کرده یا و هم اصلا دولت یا میره ایماندار یا گوت جرگ اکی عادی بر بو ناف خلقی دار لما بجن نبیج عیش های عمر یلگل بسمانا چه نبیج اب جماعت گلی برای بسمان لما بجن دمی نبیج خلاص بو گوت عمر در کرد گوت سحکیر کسی که دروبر بزگفت تدون چد اینا عمری بسیار جیگه وجود صلاف گیره گوت یا ظلام تخیره گوت والله اصری بینگم گوت از هادیم شولمن و تجارت آمن الله في مدینه خلاص بی گوت از در کدیم اجزر في مدینه گوت مخیبت آخوا دانای گوت از وشنگا خوبتنه اینا وشنگا منا کدید ویلاده دا و یاب دگیانه و گوت چه شنگ جید گلمنینن گو هاری کاریا شنگا مکن اینا عمر گلک عاجز گو شبرزا گو خاچا سر دا سالاتاوی دا سردموی دا افتشته هم رو هشتا هاری کاری نگهش بنه لما عمری گوته یا فلان کس گوته جهتر کیرا موقعیتت درسته ایدامن گوته فلان جهیج در مدینه گوته طهره گوته از ایبه و بیشن باینه لما بجن عمر لزو بز گلی براد بسمان خم و شپر زیبه گوت خاتما و چو گوته جنگا خود دایگاه کلفومه گلی براد بسمان گوته یا دایگاه کلفومه گوته خیره که حاجت ریکاته دا گوته پیتوگی افریقه تو خیری جسد خانه کی حال جی ظلام پیتوگی گلی براد بسمان رفتاره که حسا جوان گل شکت خوب گن یه بلز بو شول هبو لنه گوت اوه چه عیاله و اوه چه ماله و اوه چه ماله به سر و بر حتی دموی که گوته ها دیگاه کلسومه گوته خیره که حجت رگاته دا گوته وی خیلی جسد خونه کرد گوته خیره یا میره ایمان دارا گوته ریوینگه که هاتی یجدر بی مدینه جنگوی ها والی دنگیانم گوته پیتر بیازوت تواریک شید جنگوی نگوته اشاجنا دولت مگلی براد بسلمان جنگوی نگوته جنگوی که من دولت دازی چه همشنیم دی فقیره که کم مجزر بی مدینه و تنافلیزی و توزه دا بلکه بجن والله جنگوی شوی عاجزتر کرد رابون گوتن تا گاما که نر دشتگی دا گوت آر و شیر و هنمین گل خبرین گلی براد لما بجن پلز و بس چون گوت که هش نویره گوت آماری گوت یا ظلم گوت دبدر کمش خیبته گوت دیگه کلسوم تهر جور برد لما بجن عمانی گلی براد بسمان زیکا آگیر اکل کرد آمان اکدانا سر گوت داخانه که چکه گوت جدر بجن آخانا تلبینه بونا به گلی براد بسمان تلبینه و خانه که شیری و آری و هنوینی بیتر و افخانا باشه و نساخه و او کسد عاجز لما بجن عمر یاگر هل کس گلی برای بسمان والله گوت کت اثر چوکت خوب گوت یه پفت که داو گیریم ابرگت بینی ده بجن فلان سر وزید پرسی کلیک شده آمه فلان کس دولار سرانانی راستیان فلان تشکرین راستی دا تشاب کرد کسی که زنگینم بری 1400 سال عمر کره خطابی یه بدی فقیر و هجارا کدی و یک کت اثر چوک آگری هل کلی دا خانه و فقیرا کده لما بجن عمر یا خانه چه دید گوت بری خارندمایی بگو شکایی در کد گوته یا میره ایمان دارم گوته مسکینی دی کسی گوته کس بو خدا کرو زارو گت کنه اب کسی ردی گلی برای بسمان هشتا نزاند گوه به امام آمارا میره دولته لما وقتی شکایی گوته یا میره ایمان دارا یا امیر المومنین او کس بشن والله رابو باب گوت راجع فیشتر سا گوت راجع فیشتر سا گوت دویوی تک شو گوتید بشید تو امام آماری تو میره ایمان دارا پیشه وی گوت یاره والله یعزم گوت عاجز بو دویوی تک شو والازی گوتی وای بوما به ما چه سری تا اینا تو مزن دولتی و افریقا ما چنده اینا رگاتا گوت بدی بما به وسواستی ای گوتی تا چنگی یا فایس نگه گوتی والله یا به حق من او ارک من او گوتی از دی بواکم و گوتی ازمم گوتی مافی و سر من و از دیگه معزمم حواسا گلی برات بسمان اوام ایره ایمان دارا اوام مازن مسلمان ابدی فقیرا کبد و هجارا و بشف و طاری و آگیری هل که تو خانه و فقیر و هجارا چکد ابروگه اگه طرف که دنیا پرود من بیشه و اینا نگلی براد بسمان تو صد دولت و والا دا کتری تنگوها یک سر کردن اینه و عمری اونا بش گلی براد بسمان لما عمری گوته اسپیدید بدن تو خلاص بی گوته گل و شهلاتنه گوته ورد افغان دست خانه و خانه که من تا حتی درگه یا منطقه خود دوره کو لما بجم اسپیدید چونه گوت عمری خشترک دا بیدا کوشنگایی اکو ببین گهی تمام و گوت خانه و خارجی دا گلی براد بسمان نه یا صحتا شنگایی گوزگیه چکوه کس بجد الله چکه که عادی بر یه فقیرا و خونی شانه با خماسه که نجید افنم هوا یا عمرگری برای بسمان لما به سنگینه پیغمبری صحابت خود سر من حدیث اگه دیدن چه وصف عمری کرد گوده والذی نفسی بیدیه ما
ما لقيك الشیطان قد سالكا فجا الا سلك فجا غیر فجا. گوته یا عمر گوته از سین خم یه نفسم دست دو. گوته اگر شیطان رگه که بدون شیطان در بیت رگه که گوته والله شیطان دشت ترسد و دشت رگه بدیتر. شیطان جیگلی برای بسمان والله شماری ترسیم. گوته از سین خم یه نفسم دست دو. گوته اگر شیطان رگه که بد آن تو رگه که بی شیطان تبینه گوته والله شیطان ترسد و در همش رگه در رگه خوب عدد در رگه خوب بورد. عفای عمر گلی برای بسمان شیطانت ایجیت هم یه دروف عبیده دم ناقه عمر ایتیده گوته والله ترجفن و درارز استرسل بیده گوت تاریخ خوینی مدبه. عفای عمر گلی برای بسمان و پیغمبری صلوات خود سر من وصا وصفه ویا گریم. هر وصفه پیغمبری صلوات خود سر من حدیث اگادی داد در برای چی بود؟ گوته لو کان بعدی نبی لو کان عمر. پیغمبری صلوات خود سر من گوته هگه هات و پیغمبرک پشتی مهات با و خود تعالی پیغمبرک ما با پشتی مهنات با گوت والله داو عمرک رو خطا. گوته او دا عمر بود و کسی دیده نه گوته اگر پشتی خود بیا با فرای کرد. حوصا پیغمبری صلوات خود سر من گلی برای بسمان وصف عمر یاد گریم. هر وصا دم دست بگی اسلام بالا بوی و مسلمان هشتاد فقیر و هجار صد قریشات را بینه ماله و ماله دم پیغمبر صلوات خود سر من مالا ارقام گره ارقام میکن برگل بسلمانا لما البرد بجن پیغمبری دعای که گلی برای بسلمان چو بود اللهم اعز الاسلام باحب هذين الرجلين اليك بابي جهل او بعمر بن الخطاب قال وكان احبهم اليه عمر. بود پیغمبری صلوات خود سر میگفت یا ربی از دخوازش دادم و دعاش دادم تو اسلام عزیز که تو سر بخی سر دستی اجوان کسا کیش کی بود ابو جهل و عمر گره خطابی لما هر بجارتن یا خوده بو خود تعالی عمر گره خطابی بجارت گلی برای مسلمان و خود تعالی اسلام عزیز کرد عمر گلی برای مسلمان لما گر کسی تابینه گواز ماندنی جد که والله وقت از دو تابینه اسلام خره از دو تابینه قرآن و خود تعالی پیغمبری چون خود تعالی پیغمبری دعا کرد و خود تعالی دعا پیغمبری قبول کرد و اسلام عزیز کرد عمر گلی برای مسلمان لما بالطبیعه کسی تو سال شهر خوبه